جئي جهوليلال اڄ مان توهان کي ٻڌائيندس سنڌي لائي جنهن کي اسان چوندا آهيون سنڌي وڙو ڊرائي فروٽ وارو جيڪو اسان ٺاهيندا آهيون اسپيشلي ڏياريء ۾ اور سياري ۾ جيڪو نياڻين کي ڏنو ويندو آهي ڏڻ ۾. جئي جهوليلال دوستو مان مسڪان آهوجا اور توهان جو سواگت آهي منهنجي چينل هنر مسڪان ڪا سنڌي تي. اهو اهو چينل آ جنهن تي توهان کي سنڌي ريسيپيز ملنديون ان کان سواء سنڌي ٽريڊيشن، سنڌي ڪلچر هجي، اسان جي ريتيون رسمون هجن هڪ هڪ ويڊيو مان پنهنجي چينل تي اپلوڊ ڪندي آهيان ڏڻ وار هجن ڏڻ وارن تي ڪهڙو کاڌو ٺهندو آ هڪ هڪ منهنجي چينل تي آهي ته ضرور چيڪ ڪجو. اچو ته ريسيپي هاڻي شروع ٿا ڪيون پيا. هڪ تئي کڻنداسين ان ۾ وجهنداسين هڪ چمچو گيهه تي سچي گيهه جو استعمال ڪرڻو آهي ڇاڪاڻ ته سچي گيهه ۾ جيڏي مهل ڊرائي فروٽ کي ڀنبو آهي ته ان جي ٽيسٽ ڏاڍي بڙيا ايندي آهي. 25 کان 30 ڪاجو کڻنداسين اسان وزن ۾ اهي 40 گرام آهن. 25 کان 30 باداميون سڀ اڌ اڌ ڪٽي کنيون آهن. لڳ ڀڳ وزن ۾ اهي 30 گرام آهن. ان کان پوء کڻنداسين اسان سڪو ناريل جنهن کي اسان چوندا آهيون ڏونگهي. ڏونگهي کڻنداسين اسان 30 گرام، لنبيون لنبيون ڦارون ڪيون آهن سنهيون سنهيون. پستا کڻنداسين 25 گرام. ان کي به لمبائي ۾ ڪٽيو آهي مان. خسخس کڻنداسين 2 چمچا 10 گرام. هڪ چمچو واٽر ملن سيڊس يعني هنداڻي جا ٻج اهي به 10 گرام آهن. اٺ ڏهه ڪارا مرچ، ٻن کان ٽي ننڍا ڦوٽا ڇلي يا ڪٽي وجهڻا آهن. انهن سڀني شين کي اسان کي ڀڃڻو آهي. ٽي چار منٽ ان کي ڀڃنداسين اسان. ان کان پوء ان کي سائيڊ ڪري رکنداس. ان کي ڀڃڻ سان هي ڏاڍا ڪرسپي به ٿيندا آهن اور ٽيسٽ به ڏاڍي بڙيا ايندي آهي وڙي مان. لڳ ڀڳ ڀڃجي ويا آهن ته گئس بند ڪري ڇڏينداس. هاڻي کڻنداس ٻي تئي، ان ۾ وجهنداس هڪ چمچو گيهه. هاڻي ان ۾ وجهنداسين کنڊ 150 گرام، ڇاڪاڻ ته ڊرائي فروٽ جيڪو اسان کنيو آهي 150 گرام آهي ته جيترو ڊرائي فروٽ آهي اوتري اسان کي کنڊ کڻڻي آهي. پر اگر توهان کي کنڊ جو ليئر وڌيڪ کپي يعني کنڊ جي ڪوانٽيٽي وڌيڪ کپي ته توهان 175 گرامن جي قريب وجهي سگهندا آهيو. ٿالهي کڻنداس ان جي الٽي پاسي کان تيل لڳائي رکنداسين، هتي گيهه نه لڳائڻو آهي. سو کنڊ کي اسان کي ڀڃڻو آهي جي اها ميلٽ ٿي وڃي ڳري اور جيڪا باهه آهي بلڪل ڌيري رکڻي آهي يعني سم تي اور ڪنٽينيوس ان کي گهمائينداسين، باهه کي بلڪل به تيز نه ڪرڻو آهي. ڌيري ڌيري ڏسو هي ڳرڻ چالو ٿي وئي آهي. پهريون ته داڻا جيڪي آهن سيم پيا هوندا لڳندو نٿو ڳري پيو، پر ڪنٽينيوس اسان هن کي گهمائڻو آهي. ڪجهه منٽن کان پوء اهو ڳرڻ چالو ٿي ويندو. ڌيري ڌيري اهو ڳرندو پاڻي وانگر ٿيندو اور هن جو ڪلر جيڪو آهي ڌيري ڌيري ڊارڪ ٿيندو ويندو. ڏسو هاڻي اهو رجڻ چالو ٿي وئي آهي. هن کي گهمائيندي اسان اڃا ڳارينداسين هن کي. جيئن جيئن ڳرندي تيئن تيئن ڪلر ڌيري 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 ڊارڪ ٿيندو ويندو. توهان چاهيو ته لائيٽ ڪلر رکي سگهندا آهيو پر وڙي جو ڪلر جيڪو آهي ٿورو ڊارڪ هوندو آهي. سو سڄي کنڊ رجي وئي آهي، بلڪل ڪليئر پاڻي آهي هاڻي چاشني جو. ته هاڻي هن ۾ اسان ٿورو سو ڪلر وجهنداسين. يلو ڪلر وجهڻو آهي ڇاڪاڻ وڙي جو ڪلر جيڪو آهي يلو هوندو آهي. ٿورو سو يلو ڪلر وجهنداس اسان. ان کي چڱي طرح مڪس ڪرڻو آهي. مڪس ڪرڻ کان پوء اهو سنهري پيلو ڪلر لڳندو. مان توهان کي ڏيکاريان ٿي ڏسو. هاڻي ان ۾ وجهنداسين اسان ڊرائي فروٽ جيڪو اسان ڀڃي رکيو آهي. اور اهو پروسيس جيڪو آهي ٿورو فاسٽ ٿيندو آهي ته سڀ شيون اسان کي ريڊي ڪري رکڻيون آهن. جيئن ڊرائي فروٽ وجهنداسين ته اهو جلدي ٿڌو ٿيڻ چالو ٿي ويندو اور ڪڙڪ ٿي ويندو. ته جيئن ڊرائي فروٽ ملائينداس چڱي طرح مڪس ڪرڻو آهي ۽ ان کان پوء اسان کي هن کي ٿالهيء ۾ وجهڻو آهي. اور جيئن مان ٻڌايو توهان کي اگر کنڊ جو ليئر وڌيڪ کپي ته توهان کنڊ ان ۾ وڌيڪ وجهو. چڱي طرح مڪس ڪرڻ کان پوء اهو سڄو مڪسچر جيڪو آهي اسان وجهنداسين ٿالهيء تي. پهريون ٿورو گڏ ڪنداسين ان کي، ان کان پوء ويلڻ جو استعمال ڪري ان کي اسان سنهو ڪنداسين. ويلڻ تي پهريون تيل لڳائڻو آهي. جيترو اسان کي سنهو کپي اسان ويلڻ سان هن کي سنهو ڪندا وينداسين اور وچ وچ ۾ هٿ سان هن کي اسان کي شيپ ڏيڻي آهي پر اهو ڏاڍو گرم هوندو آهي ته ڌيان رهي تان جو هٿ سڙي نه اور اهو پروسيس فاسٽ آهي ته اسان کي ٿورو اهو جلدي به ڪرڻو آهي. ڏسو هي چڱي طرح ويلجي ويو آهي. هاڻي هن کي اسان اڌ ڪلاڪ کن رکي ڇڏينداسين گهٽ ۾ گهٽ اڌ ڪلاڪ جيئن اها کنڊ ٿڌي ٿئي ان کان پوء اهو هارڊ ٿيندو ويندو ۽ آساني سان پاڻ ئي ٿالهيء مان نڪري ويندو آهي. ٿالهي اگر چڱي طرح گريس ڪيل آهي ته اهو ايزيلي نڪري ويندو آهي. ڏسو اسان جو وڙو تيار آهي. ڊرائي فروٽ سان ڀريل ڏاڍو ٽيسٽي اور ڏاڍو وڻندڙ ڏسو ڪيڏو ڀرڪڻو آهي بلڪل به هارڊ نه آهي اهو اور کائڻ ۾ به ڏاڍو سافٽ آهي سنڌي ڏياري اسپيشل وڙو ڊرائي فروٽ وڙو ته ضرور ٺاهيو اور مونکي ڪمينٽ سيڪشن ۾ ضرور ٻڌائجو ته توهان کي منهنجو ويڊيو ڪيئن لڳو. هن کان پهريون توهان اهو وڙو ڪڏهن کاڌو اهو به ضرور ڪمينٽ ڪري ٻڌائجو. اچو ته ويڊيو شروع ٿا ڪيون پيا. اگر توهان کي منهنجي چينل تي ريسيپي يا ويڊيو پسند آيو هجي ته ان کي ضرور لائيڪ ڪجو، شيئر ڪجو اور سبسڪرائيب ڪجو اور منهنجي نئين ايندڙ ويڊيوز کي ڏسڻ جي لاء بيل آئيڪان ضرور ڪلڪ ڪجو. مون کي انسٽاگرام اور فيس بڪ تي به ضرور فالو ڪجو. اور منهنجي سفر ۾ منهنجو ساٿ ڏيڻ لاء ڌنيواد. جئي جهوليلال.